سیاݨے آکھدن تاڑی ہمیشہ ݙو ہتھیں نال وڄدی ہے۔ اگر ݙو خاندان دے درمیان، ݙو فریقیاں دے درمیان تنازعہ تھی وی ونڄے تو ساݙا حق اے بݨدے کہ فیصلہ یک طرفہ نہ کروں، کہیں ہک دی سائیڈ نہ گھنوں۔ یقین کرو، راضی نامے 20، 20 سال بعد وی تھی ویندن، لیکن جیڑھے تساݙے ساݙے جیہے شیطان لوگ ہن، او پچھے تے رہ ویندن۔ کیونکہ جس ٹائم ݙو بندیاں دے درمیان، ݙو خاندان دے درمیان کوئی تنازعہ تھی ونڄے تاں یقین کرو، او لوگ اوں تنازعے دے وچ اندھے تھی ویندن تے اندھیاں آلی کار ہتھ مریندن، انہیں کوں اپݨے انجام دی پرواہ کائنی ہوندی۔ حضور فرمایا کہ اگر کہیں بندے دا جھڳڑا تھی ڳئے، جھڳڑا تھیوݨ دے باوجود اگر او بندہ حق تے ہے تے او حق توں پچھے تے ہٹ ڳئے، جھڳڑے کولوں پچھے تے ہٹ ڳئے، تاں او بندہ جنتی ہے۔ جناب سلمان فرمایا، اگر کوئی بندہ ݙو فریقین دے درمیان، ݙو خاندان دے درمیان فساد پھیلیندے، بے شک او نمازی ہے، حاجی ہے، عبادت گزار ہے، اوں بندے دا جنت وچ کوئی کم نہیں۔ لہذا تساݙے ساݙے کولے اگر کوئی بندہ ٹر وی آوے تاں مہربانی اے کیتی کرو، فیصلہ او کیتا کرو جیڑھا حق تے ہووے۔ ایں ویڈیو دے وچ پیغام صرف انہیں واسطے کہ جیڑھے لوگ شیطان ہن، شیطان پݨا کریندن، مہربانی کیتی کرو، ایہو جیہا کم نہ کیتا کرو۔